کن ولیک الحجۃ ابن الحسن، صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء۔ بس۔ اللہ دی وحدانیت بچی ہے۔ بچ ڳن نبی دیاں کلماں۔ اس علاقے آلے او سارے بݨ ڳئے مسلمان۔ رل ڳئے علی بادشاہ دیاں دھیاں۔ میں قرآن دی آیت پڑھی ہے، میݙا پاک اللہ، توں وی ݙیہدا رہیا ہے، چٹھے ݙینہہ کوں لٹیندی رہی ہے۔ جیڑھی آہدی نمازی دی بھیݨ آں، علی دی دھی آں، ہک لڑ جھݨیا سورج چھپ ویندا۔ جیڑھی آہدی ہئی رلے آئے ہاسے، ٹرے تاں کٹھے ہن نہ بھیݨ بھرا۔ او کلھی ودی رلدی آں وو ہائے، جن توں ݙیہدی آں او تیݙے قاتل نظردن۔ ہک ٻئے کوں اشارہ کر کے آہدن پتھر مارو، ایہو باغی دی وݙی بھیݨ ہے۔ کوئی نہیں، لمبا پڑھنا چاہنا، بند پڑھنا چاہنا۔ پڑھدا پیاں سجاد دے تھکے ہوئے، سجاد دے تھکے ہوئے۔ ہے وو پور دی آمد ہے، جݙاں صدر بازار چ تھئی اے، او تھیا ہوکا شام دی، ہے وو نگری وچ آ بھیݨ باغی دی ڳئی اے۔ تے 5 لکھ بدمعاش دے وو مجمع چوں ہے، ہکو چادر منگدی رہی اے۔ وو جیڑھی شمر شکی دے ہے وو ہتھ آ ڳئی، بی بی تر تر ݙیہدی رہی اے۔ جݙاں میݙی سئیں بازار چ آئی اے، ہر شامی آکھے ٹر کے آوے علی دی دھی۔ اس نے میݙی سئیں ہکل ماری، سجاد، کیا میں ٹر پواں دین بچ ویسی؟ میرے امام دے نانے دا دین بچدئی، نبیاں دی محنت بچدی ای، بھرا دا سجدہ بچدئی۔ عزادارو، ایݙا پیار ہے بھرا دے سجدے دے نال۔ میݙی سئیں اسمان دے پاسے ݙیکھ کے آہدی کھڑی ہے، اے رب العزت، او میں زینب ہاں، اڳوں تنگ بازار دا موڑ اے، او نمی ٹر سڳدی۔ جلے ایہہ ویݨ میݙی سیݨ کیتا ہے، جناب سجاد ٹردے ٹردے پیو دی سانگ تلے آ کھڑن۔ سانگ نوں ہلا کے آہدن، کیندی ٻچڑا پنݨ آئے؟ آواز اے، کیا منگدیں؟ سید آہدے، جا بھیݨ کوں آکھ، او بازار دے وچ او آ اڄ گزر ونڄے سر ننگے، او مر پتر وے شاہ تیݙے قاتلاں توں نہ ول ول چادراں۔ حسین دی 4 سال دی دھی آہدی ہے، پھپھی اماں، اے کوئی شام ہے؟ جیڑھے بار بار حسین دی دھی آکھے، پھپھی اماں، اے کوئی شام ہے؟ میری سیݨ دھی دے پاسے ݙیکھ کے آہدی کھڑی ہے، توں میں توں پچھدی، او میݙی چن ٻچڑی ہے، اڳے میں کوئی شام اچ آئی آں، او جیویں میں رلی آں بازاراں وچ، ایویں رلن نہ کہیں دیاں۔ مولا دے مداح خواناں کوں اپیل ہے، مہربانی کرن، حاضری لواون تاکہ سارے دی حاضری ہو سکے۔ 3:30 ہو ڳئے، 4 وڄے۔